حبيبي منين احط حجلك وخالاك، العشق بركان حط قلبي وخلاك، اشتعل جدك وابن عمك وخالاك، برمش عينك تحل اكبر قضية. حياكم الله اعزائي المشاهدين، وعدنا لكم حيا الله عموري. بس يا عمر قبل ما تبدي عندنا تحية من عمار ابو سيف الى الاخ العزيز هاني هاشم الجوعاني، وتحية الى الاخ ابو عمر محمد عبد السراسح والفرقة، فرقه اخواننا البعيسه اللي شاركونا بالتشوبه، حياهم الله. يلا عموري، اريد اسمعكم فد موال صغير. ماشي. على العيد. ايش كبر عمره هذا؟ صغير بعده؟ لا. عافية. اجا العيد وخلص رمضان، اجا العيد وخلص رمضان، وبهن ما ذكرتيني، الناس فك حزن العيد وانا الحزن واليني. يا ابو وينك وين حزن يا خالي؟ الله يعينك قلبك. ابوك اجا العيد وخلص رمضان رمضان، وبيهن ما ذكرتيني، الناس فك حزن العيد وانا الحزن واليني. اذا برد الشتا جفوني، بقصايب شعرك الدافي تدفيني. والشيله حلو يا اللابس الاسود، والشيله ودمع عيني دمع عيني، ترى خلص خلص والشيله. والشيله تمنيت الحلو ياهل، يقول محمد سرحان تمنيت الحلو ياهل، والشيله علمتونا اذا تعبت ايدي ايدي ايدي، اخ انا لا وان وداكم زمان يا ويل. سلامتكم تعيشون.